السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھی سوال کہ مارا کمکی زکات متعلق ہم بسمجھیں چون کشگ بی۔ 18 شعبان 444 مطابق 11 مارچ 2023 سے جوال جواب دیگا ہوں۔ بچار مختصرین گپ جنگا ہوں، بلے انشاءاللہ نفع بخشیں گپاں شر گوش دار۔ انسان سرا ہما ٹیم زکات فرض بی وقتی کہ آئیے مالارا سالی بگوزی۔ ایشی آسانی مثال ایشیں کہ مروچی مثلاً مثال دیگا ہوں، مروچی مارچ 1 تاریخے۔ او مروچی یک مردمی آرا زر ملت، 50 لکھ، کروڑ، ہرچی کہ ببا، یا کہ مروچی یک جنین آدمی نکاح کو آئی آرا، مطلب اشیں کہ 10 تولہ سہر ملے، 20 تولہ سہر ملے، نو ایشی سرا ای زرانی مالانی ملگا چی زکات فرض نبی جب تک سال پورا نبی۔ بسمجھ کہ این مروچی کہ مال ملتا، مروچی شنک پیداک بوتا۔ نو شنک کار تا سال پورا نبی، اے قربانی روا نبی۔ نو وقتی یک مردمی زانت کہ منی مالارا سال پورا ای، نو آرا زکات کشگی۔ چیچو مال سرا زکاتی؟ سہر 7.5 تولہ ای، 7.5 تولہ۔ انو یک روچی یکی گوشگان کہ یکیا گوشتا کہ مرچاں 7.5 نہ، مرچاں ڈالر بڑھتگ و چی بڑھتگ و مرچاں اگہ یکر 2 تولہ، 3 تولہ سہر بی، بی زکات مطلب آئی سر فرض بی۔ ای مو حیران بوتو چونی گپ زانا چی پر ڈالر سرا زکات؟ نہ، زکات ہمیشی 7.5 تولہ سہر اور زر 52 تولہ و نیم، یعنی چاندی مردمار بی بی یا زر ہمیچو ببان کہ 52 تولہ و نیم قیمت قدہ ببان۔ جست کن بازار تولہ چیچو، 52 تولہ و نیم چیچو بان، ہمیچو کہ بان، ہمیچو زر اگہ ترا است، یا ترا ہمیچو تولہ جند چاندی ترا است، یا 7.5 تولہ سہر ترا است، نو بزن تو شرعاً سیٹھی ئے، صاحب نصاب ئے، نو تئی واسطہ زکات زورگ حرام ئے۔ تو اگر دگری زکات بزوری، آئی زکات بھی ادا نبی، تئی واسطہ حرام ئے۔ او تئی واسطہ زکات کشگ فرض ئے۔ نو چچو زکات کشگی؟ تعلیم والے مردم دمان سمجھاں۔ مثلاً تئی زر ہر چیزا، لکھ روپیہ مثلاً زر، لکھ تقسیم 40، لکھ تقسیم 40 کن بچار ترا کیلکولیٹر گوشی کہ تئی زکات 2500 باں۔ نو ہمیچو کہ تئی زراں، زراں بجان تقسیم 40 بکا۔ یعنی 40 روپی سرا 1 کلداری زکات ایں، 80 سرا 2 روپی، 100 روپی سرا 2.5 روپی، 2 روپی 80 آنا۔ پمیشا گوشن کہ شریعت تا 2.5% زکات ایں، یعنی 100 توکا 2 روپی 80 آنا زکات ایں۔ اگر یکے پرسنٹیج سرا زکات کشت کن، ہم پرسنٹیج سرا زکات کشک، مطلب 2.5% سرا، مطلب اشی کہ ہما پرسنٹیج کشوک یکے زان بکنتی آسانی سرا بی۔ بلے اشی آسان طریقہ ہمیشی کہ 40 سرا بکنی، ہمیشہ 40 سرا۔ اگر تئی زر کروڑاں تقسیم 40، 50 لکھاں تقسیم 40، تو چون زانے کہ تئی مطلب حساب برابر ایں؟ تو بلک مطلب اشیں کہ 40,000 تقسیم 40 بچار اگر 1000 آورتی بزاں تو سکتا، 80,000 تقسیم 40 2000 آت بزاں تو سکتا، لکھ تقسیم 40 2500 آت بزاں گڑا تو سکتا، بزاں ایتی کنفرم ہے۔ تو بزاں نو تو سکت۔ نو پدا وتی سجیں زراں بجن، اگر ترا زر و سہر است، سہرانی قیمت بجن، چیچکاں سہرے جندا کشے ہم روائیں، ای زراں کشے ہم روائیں۔ مثلاً یک مردمی آرا 40 مسکال سہر است، یا 40 تولہ سہر است، 1 تولہ زکات بی، 40 مسکال توکا 1 مسکالی زکات بی۔ نو یک مردم گوشی، نا، من سہر نہ کشیں، منی سہر درا جتگین حراب باں، من زر کشیں، ای بھی روائیں۔ بجان 40 مسکال سہرے زر چیچکاں۔ بلے انہیں کہ سونار بہا کاں آوڑا نا، تئی ان چیچکا زوری ہمیں حسابا۔ سونار وتی سجیں دکان قیمت، بچکانی قیمت، وتی سجیں ہمیں دا، اگا یک کوپے چاہ وارنی آئی قیمت بھی مانو کاں۔ گڑا یہ وڑا وہ مردم غریبی گار بی۔ ہما قیمت کہ تئی سہراں زوری، ہما قیمت کہ سونار گوشی متی سہراں زوری، لاسٹ جست کناں کہ کجام دکاندار شتر زوری۔ تئی کوشش ہمی بی بی کہ کجام دکاندار شتر گیشتر گرانتر زوری، ہما دکان مطابق وتی زکات بکش۔ مثلاً یک دکاندار گو کہ من مسکالی سہر 25,000 زوری، دگری گو من 27,000 زوری، 27,000 یا گل ببو کہ غریبان شتر فائدہ بی بی۔ اے نہ کہ تو پٹے کہ کجام دکان والا 23,000 زوری، بیست، نا، نا، شتر بکن وتی زکاتم بکش۔ نو وتی ہما زراں، سہراں، زراں، مالاں، ہر چیزاں مانی مطلب یجا کن زکات بکش۔ و یاد بدار، یک مردمے ءَ را 50 دکان است کرایہ داتگاں، ایشان زکات پر نی۔ یک مردمے ءَ را زمین است، انچو چکانی واسطہ ایر ایں، ایشان زکات پر نی۔ لوگ و جاگہ است، ایشان زکات پر نی۔ سواری گاڑی وغیرہ زکات پر نی۔ یک مردمے ءَ را کوچ است، لوڈنگ و مطلب ایشیں کہ ہرچی استیں، ایشان زکات پر نی۔ زکات ہما ٹیم ہما چیزا پر بی وقتے کہ تر سالانہ چی کمائینن دیاں، زکات روچا زرا بچار چیچکا۔ اے تو تی درا مطلب ایشیں کہ کاروبار چیزا مطلب بہائے نیت نیاں۔ تی 10 کوچاں بہائے نیت نیاں، تو ایشان سے کاروبار کنگا، ایشان زکات پر نہ بی۔ ہاں، اگر تو ارادہ کو میں کوچا بہا کی نوار زکات پر بی۔ ترا موبائل گوں استعمال ءَ ایشرا زکات پر نی، بلے موبائل بہائے واسطہ تی کرا ایشرا زکات پر بی۔ ترا ہیرا یا استیں کروڑ روپے قیمت ہے، تی زکات پر نی، بلے ہیرا برائے فروغ زکات پر بی۔ زمین برائے فروغ زکات پر بی۔ تو لہذا وتی ای چیزے بھی خیالداری کنگ ضروری۔ سمجھتے نا؟ بعض مردم چونا وتی ایریں گدانی بھی زکات اش کشتگاں کہ 100 جوڑا گداں اش زکات پر نہ بی۔ تو بہائے نیت ایر نہ کت، نہیں گورے گداں۔ اللہ را وت انچو دیے غریبانا گد و شر ایں۔ سمجھتے نا؟ تو گوشے ما ای پنچے جوڑا گداں غریبانا دئیں یا ما کوہنگاں دئیں، ای و شر ایں، بلے زکات پر نہ بیتی۔ سمجھتے نا؟ نو یک مردمی ءَ را پس استیں، سجی پس لوگا بستاں، کاش داں، ای پسانا زکات پر نہ بی۔ ہما پسار زکات پر بی کہ جنگلا 6 ماہ چی برز بچراں، جنگلا چرگایاں، نو آ پسانا زکات پر بی۔ 40 پسا یک پسی بی۔ سمجھتے نا؟ مثال نو آ الگ یک ترتیبی۔ لیکن لوگا گوک بستگاں، پس بستگاں، کاش دیگا، ایشانا زکات پر نہ بی۔ تو یعنی زکات سہرا را، زرا را ہر حالا پر بی، چاہے تی سہر ایرا استعمال نیاں، زر اشکا ایرا استعمال نیاں، بلے زکات اش پر بی۔ چیا ای دوئیں مال نامیاں۔ ای دوئیں ہمیں مطلب چی مالاں کہ خدا اشانی سر زکات ایر کتا، چاہے تی تجارت بشر، اشکا ایر بشر۔ تو زکات وتی اچو انان سر مردم بکشی۔ اگر تو زانے تی زکات 27,000 درا گئے، احتیاطاً 30,000 زکات بکش۔ 45,000 تی زکات کیلکولیٹر پیش در گئے تو احتیاطاً 50,000 بکش۔ زکات گوما ڈنڈی مجن مردم، سمجھتے نا؟ چیا کہ ای حرام ای زر جو تی کرا پدا با۔ لکے توکا 2500 حرام تی واسطہ، یعنی سمجھ تو مال حرام ورگا ہے۔ تو گوشی منی جندے مال ہے، چونی حرام ہے، کر ترکیش تئی مال۔ اللہ گوشی کہ زکات تئی نیاں، ای غریبانیاں۔ وفی اموالہم حق للسائل والمحروم۔ یاد بداری گپا۔ تو لہذا زکات کشگے طریقہ سک آسان ہے و ہچ مشکل نہیں۔ بس اشی طریقہ ہمیش کہ کمکی بس دھیان بدے، انشاءاللہ آسانی سر تو زکاتانی کشگا وت سمجھے، سمجھتے نا؟ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی جواب اچھی مطمئن بی، انشاءاللہ، انشاءاللہ۔